دلال سنگے بابا بابا کر کے نہ دے گل لگے چھوڑ لگا منبر میں علی علی نے پتر نو ہٹایا پتو تے لب پے ہلیا اول نے پیا دی علی پتر نو اپنی اے ماں دا ادھار او کھلے لے نے پچھن دے نہ ہاتھ میں چایا تم اکھے میں بولا من کو کبھی جو ہاتھ کر لے نہ ہو سکدے کسے موڑ تے میں آں تو نہ بولا میں پر میں اما جتھے دے لیا میں علی دا پتر میں نانے دا پتر اما میں تیرا فرزند دا میں مولا دا احسان جدن دتا ادھار اے تے نہ لیا جمال والا سمجھ کے حسین دی لاش مٹن آیا کمر بند چھت پایا کپڑے رگڑ چلا گیا حیا کر کل میری لاش میری بہن اس کو حیا نہیں آیا پھر کوشش کی شہید آدم کا سجا ہو گیا کمر بند رکھے اس گڑھ کے رکھے ایک گڑھ نہ کھلے بھول گیا شروع کمر بند ممبر کی نسلے سمندری نظر آئی ہے آئی کہنا لیا تیرے در جو پڑے شنگر کٹی ہے قرآن لیا میں سب تیرا دینا پتھر دی پڑی تلے رکھی ہے اٹھے سینت تے تیرا ہاتھ آپ رکھے صرف ہندے نے کہتی سکتوں میں ہاتھ بڑھ رہے قرآن کی قسم ہے ہاتھ بڑھ کر دی اللہ نور دی مولیا محمد مصطفیٰ علی مرتضیٰ شفیر دی آواز آئی نانا دادا بھائی سارے آئے اور اما کیوں میں آئے علی سجے